سلام عليكم. وعليكم السلام ماما. سلام عليكم، ما يسمع هذا. ماما وعليكم السلام ورحمة الله، تعال ماما، تفضل تفضل. يقول تفضل تفضل، وين في يجلس بعد؟ لا ماما تعال تفضل هنا، اجلس هذا. حسبنا الله ونعم الوكيل. انزين جلست بعد ما تجيب ماي انت؟ ايوه ماما انا في جيب। ايه ছেলে মেয়েরা মারে মারবার মারার বাড়ি কোনো পানি মারা মারলো পানি না পানি বারবার মানে বাবা না। شو يقولوا هذه؟ ملا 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 ملا، وش قاعد تقولوا انتم؟ لا ماما انا في خبر هذا نفر يجيب ماي. يقول سرعة. ايه بيري باني باني جدنا لا ايوه ماما اشرب ماي. جيب. الحمد لله. والله وايد تضحك وايد تضحك. ما يشتغل هذا ال AC، انت شو هذا؟ شغل ال AC بعد. ماما هذا فيه يشتغل AC. تبي زيادة شو هذا؟ ما في هذا زيادة، حر وايد. انزين شو عندك؟ ايوه ماما انت شو يريد؟ يريد عبايات؟ ايوه يريد عبايات. شو عندك عبايات؟ ماما انا عندي موديل جديد، هذا موديل مال 2012، هذا موديلات كله جديد، هذا كله شوف هذا ماما، شوف هذا اخر موديل، هذا واجد حلو، هذا قماش زين هذا ماما. انزين جيب اشوف. شوف هذا ماما، شوف هذا شوف قماش، تبي تجرب هذا؟ جيب. يقول جرب جرب. ايوه ما شاء الله حلو هذه والله. كم يبيع هذه بعد؟ ماما انا في بي هذا انت مشان قديم اول نفر، هذا حلو لكن انا في اتيك مشان انت. قال لي ولي قرقر زيادة انت، انا اقول كم هذه بس، شو هذا قرقر انت؟ لا ماما انا انت في خبر كاستمر مال اول انت، لا انا في اتيك هذا مشان انت ماما 1000 درهم بس، ما يقول زيادة ماما. حسبنا الله ونعم الوكيل. انت يبيع هذه واحد عباية ب1000 درهم؟ شو هذا انت؟ مين بيشتري هذا 1000 درهم واحد عباية؟ لا حول ولا قوة إلا بالله. انزين آخر كم تعتري؟ لا ماما أنا في خبر هذا مشان أنت 1000 درهم، نفر تاني أنا كم في يعطيك معلوم هذا 1500 في يعطيك مشان أنت، أنا في يعطيك 1000 درهم ماما. يقول 1000 درهم هذه؟ لا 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 لا، لا هذا واجد واجد غالي هذا ماما، ما يريد هذا. بعد شو عندك؟ ماما هذا مال الفصوص، شوف هذا مال الفصوص، هذا واجد حلو، هذا كله بنت فيه يشيل، هذا واجد حلو هذا. انزين جيب بعد اشوف. شوف هذا ماما، هذا في هذا فصوص، هذا فصوص واحد فصوص كم يشتري معلوم هذا؟ ماما هذا واحد فصوص هذا 50 درهم، واحد فص بس. حسبنا الله ونعم الوكيل. يقول هذا واحد فصوص ب 50 درهم. انزين العباية كلها كم بعد؟ هذا مشان ما انت ماما هذا انا في اعطيك. ايه ಬೇರೆ يا ماما ما تيمي شو يقولون هذا؟ ايوه ماما هذا مشان انت انا في اعطيك هذا 800 درهم بس، ما يقول زياده ماما. مشان اخر كم تعطيني؟ هذا ماما اخر. لا انا بعطي لك 500 درهم. لا ماما، هذا 5 درهم ما في والله، هذا ماما غالي. انت في انا في خبر اول هذا فصوصي، بس واحد في يشتري هذا 50 درهم، كيف في هذا؟ بعدين هذا ابا يجي 500 درهم. ما يريد 500 درهم؟ لا ماما، هذا واجد غالي والله، انا في خسارة. بعدين ارباب مال انا بعدين ابي بعدين اسوي قرقر زيادة. انزين، بعطي لك 550 درهم، okay؟ لا ماما، انا اخر اخر مشان انت في ماما كبير، اول قديم او اول انت يجي كل مرة، انا في يعطيك مشان انت ماما 600 درهم بس، ما في، بس خلاص، انا في يعطيك هذا 50، 600 درهم بس، ما يقول زيادة ماما. حسبنا الله ونعم الوكيل. زين، شو شو بعد جيب تاني بعد. ايه بنا بنا تري بره تري بنا بنا تري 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 ورانا برد كنا مرة. هذا مين بيفهم هذا اللي يقولون ترى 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 ترى؟ ايوه ماما، شوف هذا انا في يعطيك discount، هذا ما في غالي، هذا 300 درهم هذا بس. زين، جيب اشوف هذا اخر 300 درهم. زين، بعطي لك 250، okay؟ okay ماما، انت مشان انت ياخذ زيادة ما في مشكلة. ايوه، جيب الحساب كله، في كم صار؟ اثنين هذا ايه انا بغت بيرب معناته بخور. ايوه ماما، هذا كله يجي هذا 800 درهم، وهذا 250، هذا 1050 درهم بس، ما في زيادة. زين، خد فلوسك. okay ماما، شكرا. ها، كل مرة تيجي انا في سوي discount. ايوه، شكرا ماما، شكرا. يلا، الله معك.